الخير البنات، صباح الخير حبيباتي، ان شاء الله تكونوا بخير. اليوم راني نوضت كيما مالفه، نوض بكري بزاف، نوض صليت وخرجت برا نشوف كيما دابيتو، نشوف مع الدنيا، نشوف مع الشجيرات. ريغاردي صابوغ جون، الدنيا حيه وحمد ربي اللي رانا حيين وسي. وهاني غير انا وغوك في الجاردان، ومن بعد ندخل للدار وتشوفوا واش راح ندير، كل واش راح ندير في هذا اليوم ان شاء الله. في ان كافيه البنات، جيت قهيوه وقلت والله كما قالت الله يرحمها نقعد الدنيا مش هربه عليا. هاي قهيوتي ان شاء الله نشربها معاكم اليوم. فوالا سامبل، ما عطانيش قلبي اليوم، ما رقدتش نورمالمون كوم دابيتود، دوكو الماتان سي ان بو ديفيسيل. وان شاء الله بكل حيويه اليوم نوري لكم واش راح ديروا لنا ان شاء الله يا ربي. بروغرام شارجي، يوغا دو لا كويزين. هاي الماشينه اللي حطيتها تغسل مقلبه الدنيا، ما راقدين هاد الساعه ساكته. هاني غير انايا وجادوغوك اللي ندورو في الدار. قبل ما ندخل للكوزينه البنات ونبدا النشاط والحيويه ان شاء الله نوري لكم الحاله اللي راني فيها. شوفوا لي السيجور تاعي كيف راهو داير. بور فو دير كو لي طرابو مازالوا ما خلصوش من الدار، والدنيا راهي مرونه بصح نتوما عزاز عليا بزاف. والله قلت اليوم غير نطيب وندير ونوري لهم ونعت لهم النهار تاعي كيفاش راح يجوز ان شاء الله. نردوه ضحك وتمسخير، ما يهمناش في الشيء هذا بكل. تشوفوا البنات حالة الكوزينه كيف راهي دايره، ما نحكي لكمش الروينه. ربي يقدرني، ربي يقدرني، ربي يقدرني. باش بور كريي ان شونجمون لازم هذا الشيء كل هذا. فوالا البنات باش نطيبو ضربت لقيت ما عنديش القديان، انا نديكم نروحو نتقداو مع بعضنا. اون فا فيغ لي كورس انصامبل ان شاء الله، ومن بعد نرجعو نطيبو ونديرو حوايج بزاف بزاف. ما عندناش النهار هذا. شوفوا البنات ضربت ما عنديش القديان، جافي با دو كورس، دونك اون فا فيغ لي كورس فيت في. ابري اون روتورن ا لا ميزون اي اون فا cuisiner pas mal de choses ان شاء الله. البنات راني في الغيون ازياتيك. regardez il y a de bons produits mais je vous montre pas ce que je vais acheter, comme ça serait la surprise pour les recettes. Voilà, on a tout ce qu'il faut. Regardez, mais là je cherche le lait de coco, il n'y en a pas. Il y a plein de sauces asiatiques, regardez. C'est mon rayon préféré. Coucou les bêtes, je viens de rentrer des courses et je suis en retard. J'ai pas encore à manger. J'ai même pas eu le temps de vider mes courses. Mais c'est pas grave, je lance mon plat. Je compte faire un gratin de pommes de terre au poulet. Vous allez voir, c'est un plat facile, rapide et très bon. Donc commencez par éplucher les pommes de terre كيما راني ندير فيهم، وكوبيوهم الى هادو مربعات ولا غروسييرمون، ماشي شرط مربعات. فوالا، ونوري لكم البقيه. نحط البطاطا تاعي في ان بلا كي va au four هكذا هكذا. نحط له الملح، الفلفل الكحل، نحط له le persil, donc sel, poivre et persil. Je mets un peu d'huile comme ça, je mélange tout. Voilà, la façon la plus rapide, la plus simple, comme ça, et je le mets dans un four chaud à 190 degrés. Voilà. Bébéti, on passe à la suite du plat. Donc j'ai chauffé la poêle. Je vais mettre une cuillère d'huile, pas plus. Comme هذا طبق صحي, vraiment. Donc là j'ai coupé un oignon finement
j'ai 2 escalopes de volaille que j'ai coupées en petits dés, une gousse d'ail, je vais les faire revenir tous dans la poêle et on verra la suite. حطيت الكاريه تاع الدجاج وحطيتهم نخليهم مليح يسوي au moins 5 à 10 minutes. نحط الدجاج تاعنا نقعد قطيره تاع الماء باش ما يطيبش شايح هكذا، نحركو نغطيه ونخليه يكمل الطياب. فوالا راكم عارفين تشوفوني نديرها ساهله، تطلب شويه عجين وخلاص. سي لا غاليت فين لي في كون لابيتود دو فير انصومبل اون ديريكت. باتي بليت الكسره نحطها جو في لا ريزيرفي نكملوا الكلام مع بعضنا. البطاطا من الفور هاهي، ودوكا نديرو لاسومبلاج جوست لاسومبلاج تاع لا روسيت. هذا البولي كو جي في كوير افيك لي زونيون كو جو في ديسبوزي كوم سا. ابخي اللي يحب ياكل يزيدلو شويه تاع الزيتون، يزيدو تقدروا تحطوا حوايج اخرين معاه. احنا ما يحبوش ياكلوا هكذاك، غير شويه تاع الدجاج ولو فروماج اي سي تو، ان بو دو كريم سالي فوا. اللي يحب يحط المعدنوس تحطوا البيرسيل، لا كورياندر، تحطوا اللي حبيتوا لي كابر. فوالا سا سي لا باز لو بلو سامبل. فوالا شوفوا نعدلوهم هكذا من الفوق. هي تحبوا ديروهم لا صوص طوماطو سي، تحبوا تحطوا لا صوص. لا تاعنا قريب ساجي، ها واش ندير له، نحط له un peu de crème comme ça ما يجيناش ما يجيش شايح. en même temps il faut pas mettre beaucoup pour moins de gras. voilà comme ça, et je mets un peu de fromage râpé. Après vous mettez l'emmental, le cheddar, ce que vous voulez. On peut mettre même le chèvre. Moi c'est pour moins de sel, moins de gras, je m'arrête à ça et je le remets dans le four pour gratiner. Voilà, je le remets une dizaine de minutes, 10 à 15 minutes. Le four est allumé, je profite pour mettre mes poivrons à griller dans le four pour faire la meshouia. Voilà, poivrons, tomates, et au four pendant 25 à 30 minutes. طاحت الكسره البنات، دوك نطيبها. درت غير زوج بصح درتهم كبار ما شاء الله. الوحده قد الروضه كاع الله يرحمها. شوفوها ان شاء الله ما تخرجش على الطاوله. الثانيه درتها كبتهم كبار بزاف البنات باش نزرب ما نقدرش نروح الحال. فوالا جو باس ندير الحميص فيت في ونوري لكم كل شيء حباباتي. ان شاء الله ربي نعطيكم الطاقه الايجابيه ونعطيكم كو دي زوند بوزيتيف باش تخدموا باش الراس جات سخونه. ما شاء الله والله تنحيها القلب، الريحه تاعها تنحيها القلب بعدا. شفت الفلفل هذا الكغيي من الفوق وديريكت نحطو في الصاك بلاستيك هكذا باش نحيلو فاسيلمون لابو تاعو. هانتو الفلفل البنات بيان غريير وقاعدين نحي ونزرب. ها ماتوا بالشر. فوالا نحطو في الشكاره البنات 5 مينوت باش تنحي القشره تاع فاسيلمون. هذيك la peau elle s'enlève facilement. Je le mets 5 minutes et je reviens pour le finir. Une fois les poivrons grillés, on enlève la peau et je fais hacher comme ça finement. C'est important, comme ça les épices rentrent dedans. L'huile d'olive, un peu de citron ou du vinaigre. Je vais mettre dedans aussi 2 gousses d'ail hachées et de la coriandre. Voilà. Je vais faire pareil avec les tomates et je le mets sur le feu 5 minutes. طبق البنات هذا الثاني وساجي ان شاء الله ناكلوه مع الكسيره سخونه ولو غراتان دو بوم دو تير.
Voilà le bnat, je viens de déposer ma fifi, elle repart à la fac. Et voilà, j'ai pas arrêté de courir ce matin et je vais reprendre la route pour chez moi. Bientôt elle va prendre le bus là et je profite pour vous montrer la grandeur de ce monstre là. Le viaduc, regardez, il est juste magnifique. شوفوا البنات يا امي هاني رايحه rendez-vous la sécurité sociale parce qu'il y a un souci, donc je vais le régler ومن بعد نتنفس. Ça c'est bien.